ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. يەنە بۈگۈن سىلەر بىلەن ئېكرانغا چىقىپ قالدىم. سەۋەب ناھايىتى ۋەزىيەت جىددىي بولغاچقا چىقىشقا مەجبۇر بولۇپ قالدىم. مۇشۇ بىر ئايدىن بېرى سۈكۈت قىلىپ تۇرۇپ باقتىم. ھەممە تەشكىلاتلار قولدىن كەلگەننى قىلىۋاتىدۇ. لېكىن ۋەتەننىڭ ئىچىدىكى ئىش كۈندىن كۈنگە ئېغىرلىشىۋاتىدۇ. ئاخىر مەنمۇ بۇ مەيدانغا چىقىش توغرا كەلدى. لېكىن مەن بۇ مەيدانغا چىقمىغىنىم بىلەن ئۆيدە ئولتۇرۇپ، بىكار ئولتۇرغىنىم يوق. ئۆزۈمنىڭكى ۋەتەندىكى خەلقىمنىڭ بېشىغا كەلگەن كۈننى داۋاملىق سۆھبەتداشلىرىم بىلەن ئورتاقلىشىپ، قانداق تەدبىرلەر قوللىنىمىز، قوللىنىدىغان قولامدىن كەلگەننى، مەيلى ھۆكۈمەت بىلەن بولسۇن، مەيلى باشقا كونگرېسلار بىلەن بولسۇن، مەيلى شەخسىي تەشكىلاتلار بىلەن بولسۇن، مەيلى ئادەتتىكى بىزنىڭكى ۋەكىل تەشكىلاتلار بىلەن بولسۇن، پىكىر ئالماشتۇرۇپ، بۇ ئىشنى بىر جىددىي بىر ھالەتكە ئەكىرىش توغرۇلۇق داۋاملىق سۆھبەتتە بولۇپ تۇردۇم. ھەم ئۇلارغا ئۆزەم بىلىدىغان، ئۆزەم قىلالىغان ۋە ئۆزەمنىڭ تەپەككۇرىدىن ئۆتىدىغان ھەر قانداق تەكلىپلەر بولسا بېرىپ تۇردۇم. ھەمدە ھەر كۈنى بولغان، كەلگەن ۋاتساپلاردىكى، تىۋىتتېرلاردىكى، فېيسبۇكلاردىكى ۋەتەندىكى مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ، قىزلىرىمىزنىڭ، ئانىلارنىڭ، ئاتىلارنىڭ، ئاكىلارنىڭ، بالىلارنىڭ ئاھۇ-زارلىرىنى ئاڭلاپ، مۇشۇ لاگېر شاھىتلىرى بىلەنمۇ پىكىر ئالماشتۇرۇپ، مۇشۇلاردىن ئۇچۇرلارنى توپلاپ، مۇناسىۋەتلىك يەرلەرگە، تەشكىلاتلارغا يەتكۈزۈپ بېرىپ تۇردۇم. قولامدىن كەلگەننى قىلىپ بېرىپ، قىلالىغىنىمنى قىلدىم، قېرىنداشلار. لېكىن بۇ يېتەرلىك بولمىدى. بىزنىڭ، مېنىڭمۇ يېتەرلىك بولمىدى، تەشكىلاتلارنىڭمۇ يېتەرلىك بولمىدى، خەلقنىڭمۇ يېتەرلىك بولمىدى، دۇنيانىڭمۇ بىزنىڭ خەلقىمىزگە بولغان ياردىمى يېتەرلىك بولمىدى. سەۋەب، مۇشۇ 20 كۈندىن ئارتۇق بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئۆيگە ئاغرىق دەپلا بانا قىلىپ سولىدى. لاگېردىن ئېشىپ قالغان، ئەمدى لاگېردا قېلىپ قالغان ئادەملىرىمىز تېخى چىققانلار چىقتى، چىقمىغانلار نېمە بولدى؟ ئۆلدى، قانچىلىكى ئۆلدى، قانچىلىكى ئۇرۇپ ئۆلتۈرۈلدى، قانچىلىكى ئىچ ئەزايى ئېلىپ سېتىلدى، قانچىلىكى ئاشنىڭ ئىچىدە مەيىپ بولۇپ خارلىنىۋاتىدۇ، قانچىلىكى باسقۇنچىلىققا ئۇچراۋاتىدۇ. بىز ئۇنى بىلمەيمىز، تېخى ئۇلار تېخى ئازاد بولغىنى يوق. ئەمدى ئۇنى ئاز دەپ مۇشۇ تېشىدا قالغان دۇنيانىڭ كۆزىنى، مانا ئۇيغۇر تېشىدا دەپ دۇنيانىڭ كۆزىگە كۆركىتىش ئۈچۈن ساقلاپ قالغان ئۇيغۇرنىمۇ ھازىر ئۆيلىرىدە سەن كېسەل دېگەن بانا بىلەن ئۆيلىرىگە 20 كۈندىن ئارتۇق ۋاقىت سولىدى. 20 كۈن، 22 كۈن بولغان ۋاقتىدا ئۇلارنى ئۆيلىرىدىن ئاچىقىپ، ھېچقانداق تەرەتخانا يوق، يا تەرەت قىلىدىغان يېرى يوق، يا سىيىدىغان يېرى يوق، يا بولمىسا ئۇلارنىڭكى بىر تاماق، چاي قاينىتىدىغان يېرى يوق، بىر جاڭگاللارغا چېدىرلارنى تىكىپ، ئادەم يوق يەرلىرىگە، ئۈچ بالىسى، ئىككى بالىسى بار، ئېرى لاگېردا، ئۆزى تېخى مۇشۇنداق ئانىلارنى ئەشەلەرگە يۆتكەپ ئەكەتتى. شۇنداق چىرايلىق غۇلجىنىڭ بىر قىزىنى كۆركىتىپتۇ. ئاشۇ ئېكراندا كۆردۈم. بىر ئادەم يوق بىر بىنانىڭ ئىچىگە بىر بالىسى بىلەن بىر چىرايلىق 20 نەچچە ياشلىق بىر قىزنى ئاشۇ بىنانىڭ ئىچىگە سولاپتۇ. ئۇنىڭ ئۆيىدە ئۇ بىر نېسى بار، ھەممە نەرسىسى بار، ئۆيىگە تاماق تەمىنلىمەكچى بولساڭ، سەن نېمىشقا ئۆيىگە تەمىنلىمەي ئۇ يەرگە ئاپىرىسەن؟ نېمە مەقسەت؟ ئۇنى ئۆلتۈرۈپ، ئىچ ئەزايىنى ساتماقچىمۇ، ئۆزىنى ئۆلتۈرمەكچىمۇ، يا باشقا نېمە قىلماقچىمۇ؟ ئەمدى بۇ تەدبىر. مانا ئەمدى تۈنۈگۈندىن باشلاپ، قېرىنداشلار، ئۆلۈك توشۇيدىغان ماشىنىلار كوچىگە رەسمىي ھەرىكەتكە كەپتۇ. دېمەك، ئۆي-ئۆيدە 20 نەچچە كۈندىن بېرى ئوزۇق يوق، ئاشلىق يوق، ئاشلىقسىز، تاماقسىز، سۇسىز ئۆلگەن ئۇيغۇرلىرىمىز ساماندەك بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن، ئەمدى بۇلارنى ئۇنداق ئۇسۇل بىلەن ئۆلتۈرۈپ، لاگېردا ئۆلتۈرگەندىن ساق قالغانلارنى بۇ ئۇسۇل بىلەن كېسەل دەپ ئۆلتۈرۈپ، بۇلارنى ئاچىقىپ كۆيدۈرۈشكە باشلاپتۇ. بىز قېرىنداشلار، چەت ئەلدە قىلىۋاتقان ئىشىمىز يېتەرلىك بولمايۋاتىدۇ. تەدبىر ئالالمايۋاتىمىز، ھەم ئۆزىمىز بىرلىكتە بۆلۈۋېلىپ تۇرۇپ قىلالمايۋاتىمىز ھەممە ئىشنى. قىلىۋاتىدۇ تەشكىلاتلار، ھەممىسى قىلىۋاتىدۇ، ناھايىتى قولدىن كەلگەننى ياخشى قىلىۋاتىدۇ. يەنىلا مېنىڭ بىر تەۋسىيەلىرىم، تەكلىپلىرىمنى ئاشۇ خەلقنىڭ ئاھۇ-زارىغا چىدىماي چىقىپ بېرىشكە توغرا كەلدى. ھەم سىلەرمۇ بۇنى بىلىسىلەر، بىلسەڭلارمۇ يەنە مەن بىلگىنىمنى دەپ باقاي دەپ بۈگۈن بۇ مەيدانغا چىقتىم. ھەم بىرىنچى، مەن سىلەرگە دەيدىغىنىم، ئۆزەڭلار تۇرۇۋاتقان دۆلەتتىكى ھەر قايسى تەشكىلاتلار ۋە ھەر قايسى خەلقلەر، زىيالىيلار ئۇيغۇر بولغىنىڭ ئورنۇڭدىن قوپۇپ، تەشكىلاتلا قىلىدىغان ئىش ئەمەس. بىر پارچە خەتنى يېزىپ، ئۆزەڭلار تۇرۇۋاتقان دۆلەتنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىگە 10 ئادەمنى ئاچىقالىساڭلار ھېساب، چىقمىسا ئۈچ ئادەم چىقساڭلار بىر لوزۇنكىنى يېزىپ، لوزۇنكىغا ئاشۇ كېسەل دەپ تۇرۇپ بانا قىلىپ سولىغان ئۇيغۇرلارنى ئۆيىدىن قويۇپ بەرسۇن. ئۇلارنى ئاچلىقتىن ئۆلۈپ كېتىۋاتىدۇ، ئۇلارنى يۆتكەپ كەتكەنلەرنى ئائىلىسىگە ئەكەلسۇن دېگەن نەرسىنى لوزۇنكىغا يېزىپ، لوزۇنكا بىلەن شۇ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئالدىدا تۇتۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن يازغان قەغىزىڭلارنى ئاشۇلارغا دەرھال خىتاي بىلەن سۆھبەتكە كېلىپ، بىزنىڭ تېشىدىكى مۇشۇ ئاغرىق دەپ سولىنىپ ئۆلتۈرۈلۈۋاتقانلارنى قۇتۇلدۇرۇڭلار دېگەن خەتنى تاشقى ئىشلار مىنىستىرىگە سۇنۇڭلار. ئۆزۈڭلار تۇرۇۋاتقان دۆلەتتە. چۈنكى سىلەر جىددىي ئېلىپ بېسىم ئىشلەتسەڭلار، تاشقى ئىشلار مىنىستىرى دەرھال خىتاينىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئەمدى بۇ بىز ئامېرىكىدا تۇرۇۋاتقانلارمۇ ئامېرىكىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، ئامېرىكا كونگرېسىنىڭ، ماركو روبىيونىڭ ئىشخانىلىرى، كىرىستوف سمىتنىڭ ئىشخانىلىرى، نەنسى پېلوسى خانىمنىڭ ئىشخانىلىرىغا ئاقىمۇ ئاقى يەتكۈزۈشتىن باشقا، 10دىن 5تىن ئادەم بولسىمۇ لوزۇنكىنى ئېلىپ ئاشۇ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ ئالدىدا، خىتاي ئەلچىخانىسىنىڭ ئالدىدا، قويۇپ بەر، لاگېردا قېلىپ قالغان قېرىنداشلىرىمىزنى قويۇپ بەر، قويۇپ بەر، ھازىر تۇتقۇن قىلغانلاردىن ئېشىپ قالغان مۇشۇ سىرتتىكىلەرنى سەن ئاغرىق سەۋەبىدىن دەپ يالغاندىن ئۆيگە سولىغانلارنى قويۇپ بەر، دەپ لوزۇنكىغا يېزىپ، ھەم خىتاي ئەلچىخانىسىغىمۇ بىر پارچە خەت يېزىپ، بەش-ئالتە خىل مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ما لاگېردىكى قالغانلارنى قويۇپ بەر، ئۆيگە سولىغان دېگەنلەرنى قويۇپ بەر، ئۆلتۈرۈلگەنلەرنىڭ سانىنى مەلۇم قىل، يۆتكەپ باشقا يەرگە يۆتكىگەن، ئاغرىق دەپ يۆتكىگەن ئۇيغۇرلارنى ئائىلىسىگە قايتۇرۇپ كەل دېگەن نەرسىنى يېزىپ، ئەلچىخانىغىمۇ تاشلاڭلار، ئۆزۈڭلار تۇرۇۋاتقان تاشقى ئىشلار مىنىستىرىگە تاشلاڭلار. بۇنى شىددەت بىلەن قىلىش كېرەك، ئاقىمۇ-ئاقى، ھەر كۈنى 10 كۈنلەپ، 20 كۈنلەپ، ئاشۇ ئادەملەر بىراقلا جىق چىقساڭلار، يەنە ئىككىنچى كۈنى چىقىدىغان ئادەم قالمىسۇن ئۈچۈن 10دىن، 20دىن چىقىپ، لوزۇنكىنى تۇتۇپ تۇرۇپ، خەتنى تاپشۇرۇپ، ھەر كۈنى خەتنى تاپشۇرۇپ، ئاشۇ تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ جاۋابىنى ئېلىپ، بىز سۆھبەت ئۆتكۈزىمىز دېگەن توختاڭلار. خىتاي ئەلچىخانىنىڭ جاۋابىنى ئېلىپ توختاڭلار. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ جاۋابىنى ئېلىپ، بىز سۆھبەتلەشتۇق، مۇنداق دېدى دېگەن نەرسىنى ئېلىپ. ئەندىكىن پۈتۈن دۇنياغا، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بولۇپمۇ ئامېرىكىغا تەكشۈرۈش ئۆمەك ئەۋەتىشنى. چۈنكى ما 2-3 كۈن ياق كۆردۈڭلار. ئۆلۈكلەرنى يۆتكەش ماشىنىلىرى كوچا-كوچىلەرگە پەيدا بولۇپ كېتىپتۇ. غۇلجىدىكى ئۆيدىكىلەرنى قانداق ئەچكېتىۋاتىدۇ، ئانى كۆردۈڭلار، قېرىنداشلار. سېنىڭ بۈگۈنۈڭ، مېنىڭ ئەتەم. ئۇيغۇرلار ھەممىمىز مۇشۇنداق بولۇپ قالدۇق. مۇشۇنداق بولغاچقا، بىز مۇشۇ، بولۇپمۇ مۇشۇ ھازىر لاگېردىن قېلىپ قالغانلارنى كېسەل دەپ ئەكىرىپ ئۆلتۈرۈۋاتقانلارغا جىددىي مۇئامىلە قىلمىساق بولمايدۇ. ئەمدى بىز نامايىشنى بىر كۈن قىلىپ قويۇپ يوقاپ كەتسەك، خەق بىزنى ئۇنتىدۇ. بىز ئاز-ئازدىن چىقساق، بۇ توختىماي 10-15 كۈنگىچە تا ئاشۇ كېسەل دەپ ئۆيگە سولانغانلارنىڭ ئىشىكىنى ئېچىپ قويۇۋەتكىچە، لاگېرلار تاقالغىچە ئۈزمەي قىلىپ، خەلقئاراغا بىز بېسىم ئىشلىتىشىمىز كېرەك. ھەم مۇخبىرلارغا ئىشىكنى ئېچىۋەت دەپ تەلەپ قىلىشىمىز كېرەك. پۈتۈن ژۇرنالىستلارغا، ئۆزەڭلار تۇرۇۋاتقان دۆلەتتە مۇخبىرلار كۇلۇبى دەپ بىر يەر بار، جېنىم قېرىنداشلار. شۇ مۇخبىرلار كۇلۇبىنى يا 1000 دوللار ئالىدۇ، يا 500 دوللار ئالىدۇ. تەشكىلاتلار مۇخبىرلار كۇلۇبىنى ئېلىپ، بىر كۈنلۈك مۇخبىرلارنى چاقىرىپ، پۈتۈن دۇنيا مۇخبىرلىرىغا بايانات بېرىڭلار. ماۋۇ ئادەملىرىمىزنى سولاپ ئۆي-ئۆيدە مۇنداق قىلىۋاتىدۇ، لاگېردا قېلىپ قالغانلار مۇنداق بولدى دەپ بايانات بەرسەڭلار، پۈتۈن مۇخبىرلار بىلەن دۇنياغا تارقايدۇ. مەن بۈگۈن بىر پارتىيىنىڭ رەھبىرى بولغان بىر بالا بىلەن سۆزلەشتىم. ئۇ بالا ئاشۇ مۇشۇنداق دەپتۇ، بىر چەت ئەللىك مۇخبىرلار، ئۇ چەت ئەل تىلىدىكى مەنبەلەر ئاز بىز ئۇچرىشىۋاتقان دەپ. شۇنىڭ ئۈچۈن بۇ چەت ئەل تىلىدا بىز مەنبە يەتكۈزۈش مەسىلىسى. قولاڭلاردىن كېلىدىغان، ئىنگلىزچە بىلىدىغان، ئۇيغۇرچە بىلىدىغان، خىتايچە بىلىدىغان قېرىنداشلار، دەرھال ئاشۇ قولاڭلارغا چۈشكەن ماتېرىيالنى ئىنگلىزچە تەرجىمە قىلىپ يۇتۇپ، ھەممە يەرگە، ھەممە يەرگە، ۋاتساپ، ھەممە يەرگە قويۇۋېتىڭلار. قولاڭلاردىن ھېچ بولمىغاندا نامايىشقا قاتنىشالمىغانلار ئىنگلىزچە تەرجىمە قىلىش كېلىدۇ، ئىنگلىزچە تەرجىمە قىلىپ قويۇۋېتىڭلار. يەنە قولاڭلاردىن كېلىدىغان قېرىنداشلار بولۇۋاتقان ۋەقەلەرنى ئىنگلىزچە ھەر خىل تىللاردا، تۈرك تىللاردا، ئىنگلىز تىللاردا، گېرمان تىللاردا، ۋاتساپلارغا، فېيسبۇكلارغا قويۇپ تۇرۇڭلار. ئىنقىلاب دېگەن بىر خىللا بولمايدۇ. بىر تۆت-بەش ئادەم بىلەنلا بولمايدۇ. پۈتۈن ھەممىمىز قوزغالغاندا بولىدۇ. بىز چەت ئەلدە ئاز، ئۇيغۇر يوق. ھەممىسى سېنىڭ قېرىندىشىڭ، مېنىڭ قېرىندىشىم. قېرىنداشلار، ھازىر بىر-بىرىمىزگە ئۇنى دېگىلى، بۇنى دېگىلى ۋاقىت يوق. ھەممىمىز قولىمىزدىن كەلگەننى قىلىۋاتىمىز. ھېچكىم ھېچكىمنى ئەيىبلىسە بولمايدۇ، قولدىن كەلگەننى قىلىۋاتىدۇ. لېكىن قالغانلارمۇ ئورنۇڭلاردىن دەس تۇرۇپ، ئۆزەڭلارنىڭ قولىدىن كەلگەننى قىلىڭلار. تەشكىلاتلارنىڭ ئارقىدىن قىلىڭلار. تەشكىلاتلار دەرھال نامايىشقا چىقىمىز دېگەندە تەشكىللىنىپ، دەرھال ئارقىدا تۇرۇڭلار. تەشكىلاتلارغا ماتېرىيال يەتكۈزۈپ بېرىڭلار. تەشكىلاتلار بىلەن ئالاقىنى كۈچەيتىڭلار. تۈركىيەنىڭ ئىچىدە بولسۇن، مەيلى گېرمانىيە، ياۋروپا پارلامېنتلىرى بولسۇن، مەيلى ئامېرىكا كونگرېسسى سېناتورى بولسۇن، بىزنىڭ ئاغزىمىزدىن چىققان گەپكە قاراپ ھەرىكەت قىلىدۇ. دۆلەتنىڭ ئۆزىنىڭ پىرىنسىپى، ھەرىكىتى ئۇ باشقا. مەسىلەن، ئۇششاق مۇشۇنداق ئىشلاردا دەرھال مۇخبىرلار قويۇۋەتسىلە، پۈتۈن مۇخبىرلارنى چۇقان سالغۇزۇڭلار، قېرىنداشلار. شۇڭا بىز، مەن سىلەرگە بىر جىددىي بىر چاقىرىق قىلىپ باقاي دېدىم. قىلىۋاتىسىلەر، قىلىۋاتساقمۇ يەنە بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئىشىكلەردىن چىقالمىغاندىكىن، ما ئەھۋالنى ئۆزگەرتىش ئۈچۈن ئولتۇرغىنىمىز قوپۇپ، قوپقىنىمىز يۈگۈرۈپ، يۈگۈرگىنىمىز ئاشۇ قولىمىزدىن كەلگەننى قىلىپ ھەرىكەتكە ئۆتسەك دەۋاتىمەن. مەنمۇ ئەتىگەندە سېيتىم تۈرك بىلەنمۇ كۆرۈشتۈم. ئۇلارمۇ تۈركىيەدە ياخشى ئىشلارنى قىلىۋېتىپتۇ. ما ئامېرىكا، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى ئەلپىدارلارمۇ تاشقى ئىشلار مىنىستىرىگە يېزىۋاتىدۇ، كونگرېسقا يېزىۋاتىدۇ، ھەم نامايىش ئۇيۇشتۇرۇۋاتىدۇ. يەنە شۇنداق بولسىمۇ، كۈندىلىك نامايىش، كۈندىلىك نامايىش، لوزۇنكا، لوزۇنكىغا مەسىلىنى نەق قىلىپ يېزىش، ھەم تاشقى ئىشلار مىنىستىرىغا تاپشۇرىدىغان بىر پارچە قەغەز، ھەممە يەردىكى تاشقى ئىشلار مىنىستىرىنى قوزغايدىغان، مەيلى ئاۋسترالىيە بولسۇن، مەيلى باشقا يەر بولسۇن، دۇنيانىڭ ھەممە يېرىدە جىددىي ھەرىكەتكە، ئۆيدىكى كىچىك بالاڭلارنى قولتۇقۇڭلارغا كىرگۈزۈپ، كۈندىلىك ھەرىكەتكە پىلانلاپ، زادى بۈگۈن 10 كۈنگىچە نەچچىمىز چىقىمىز، بۈگۈن نەچچىمىز چىقىمىز، ھەر كۈنى توختىماي مۇشۇنداق ئېلىپ بېرىپ، ما قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇپ قالايلى، قېرىنداشلار. ھەم مەن بۇنىڭدىن ئارتۇق گەپ قىلمايمەن، ھەممىڭلار جىم تۇرماي ئىش قىلىۋاتىسىلەر. شۇنداق بولسىمۇ يەنە چىداپ تۇرالماي، بىر ئانا بولغاندىكىن ئۆزەمنىڭ سادارىمنى سىلەرگە يەتكۈزگۈم كەپ قالدى. رەھمەت سىلەرگە.